نازک بندات ءَ آزمانکے کہ سید ہاشمی نبشتہ کنت، پدا لھتے سال ءَ رند سید گوشی کہ وھدے آزمانک منی دیم ءَ کپی، گڑا من انچو لگی کہ من اے آزمانک ءَ مستر کت ءُ ناولے ءِ رنگ ءَ دیما آورت کناں۔ پدا ہمیشی 1976 ءَ اے ناول چاپ ءُ شنگ بیت کہ بلوچی زبان ءِ اولی ناول مئے دیما کیت۔ انچو کہ نام ءَ چہ زانگ بی، ناول ءِ مین کارست نازک ایں۔ ناول کہ بندات بی، نازک ءِ لوگ واجہ میرین درکئے زرا پہ لاپ ءِ شوہاز ءَ ءُ ہمودا توپانے آماچ بیتیں ءُ گار ءُ بیگواہ بیت۔ نوں ناول ہمے چیز ءِ سرا ایں کہ اے حادثہ ءَ رند نازک ءِ زند چہ پیم ءَ گوزی، مطلب یک گریبیں بلوچیں جنوزامے ءِ زند چہ پیم ءَ گوزی، آئی چاگردی زندگی، آئی ذاتی زندگی، مردمانی گما اے حادثہ ءَ رند آئی رویہ، آئی سیادانی آئی گما رویہ، ملک ءِ میر ءُ متبرانی آئی گما رویہ۔ ہمے ہیومن ریلیشنانی سرا نبشتہ کتگیں ناولے، بلوچی چاگرد ءِ سرا نبشتہ کتگیں ناولے، میر ءُ متبرانی زوراکی ءِ سرا نبشتہ کتگیں ناولے، گریبی ءِ سرا نبشتہ کتگیں ناولے، مردمانی مکاری ءِ سرا، ظلم ءُ زوراکی ءِ سرا نبشتہ کتگیں ناولے۔ ءُ تو گوشت کنے کہ اے ناول ءِ تہا سید اے چیزانی پیش دارگ ءَ سکیں جوانیں وڑے ءَ کامیاب بوتگ۔ نوں ظاہر ایں بلوچی زبان ءِ اولی ناول ایں، ایشی توکا سک باز کمزوری است ایں۔ بلے اگاں بلوچی زبان ءِ حساب ءَ بچارے، بلوچی زبان ءِ نبشتگیں ناولانی حساب ءَ بچارے، گڑا مرچی 40 سال ءَ رند اے ناول ءَ تو انگہ وانت کنے ءُ اے ناول وانگ کرزی۔ ءُ اولی ناول ءِ حساب ءَ و سکیں جوانیں ءُ زبردستیں کارے کہ دیما آرگ بوتگ۔ ءُ بلکیں مرچی 40 سال ءَ رند کہ بلوچی زبان ءِ توکا دگہ 10، 12 ناول نگار دیما اتکگ، آیانی توکا تو دو سے ناول نگار اگاں بکشے، گڑا سید ءِ کار باقیاں چہ من انگہ دوستر بیتیں۔ بوت کن 40، 50 سال ءَ رند کہ بلوچی زبان ءِ توکا ناول سک باز دیما برو، گڑا اے ناول تھنا لٹریچر ءِ اسٹوڈنٹانی وانگ ءِ واستہ پشت بکپی، بلے انوں اگاں تو بلوچی وانگ ءَ ئے، ترا ناول وانگ ءِ شوق استیں، گڑا اے ناول ءَ الم بوان۔